جی ایس سندھ متحدہ محاذ ءِ سئے بنجاہی راہشون تیر جنگ ءُ بیران کنگ ءَ پد گاڑی ہم آس ماندارگ بوتگ۔ سانگڑ ءَ 5 کلومیٹر دور کپرو موہری ءِ سرا سانگڑ ءَ چہ رہوکیں گاڑی ءَ جی ایس سندھ محاذ ءِ سئے راہشون سوار بوتگاں کہ آہانی سرا تیرگواری کنگ بوتگ۔ ایشانی تہا متحدہ جی ایس سندھ ءِ قربان خاڑو، روپلو چولیانی وہدے کہ سہمی مردم ءِ نام زانگ نہ بوتگ۔